خىتاي بۈگۈنكى كۈندە گېن تەتقىقاتىغا ئەڭ كۆپ مەبلەغ سالىدىغان دۆلەتلەرنىڭ بىرى. مىليارد دوللارلىق مەبلەغلەر خىتاي كومپارتىيىسى تەرىپىدىن ئىنسانىيەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئەمەس، بەلكى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنىڭ قورال سۈپىتىدە ئىشلىتىلىدۇ. گېننى نازارەت قىلىش ناملىق دوكلات ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت تەتقىقات ئورنى تەرىپىدىن DNA توپلاش ۋە ئۇيغۇرلارنى قۇل قىلىپ ئىشلىتىش مەسىلىسى توغرىسىدا ئېلان قىلىنغان. دوكلاتتا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا سادىر قىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى پاش قىلىنغان. دوكلاتتا ئېيتىلىشىچە، پەقەت جىنايەتكە چېتىشلىق بولغان DNA توپلاش سىستېمىسى 2013-يىلدىن باشلاپ ئۇيغۇر، تىبەت ۋە باشقا مىللەتلەرنى كونترول قىلىش ئۈچۈن ئىشلىتىشكە باشلىغان. 2017-يىلغا كەلگەندە، بۇ تەتقىقاتلار تېزلىشىپ، باشقا رايونلارغا كېڭەيگەن. دوكلاتتا ئېيتىلىشىچە، تېخنىكا شىركەتلىرىنىڭ خىتاي ھۆكۈمىتىگە بولغان ياردىمى ناھايىتى زور ئىكەن. بۇ گېن كۆزىتىش سىستېمىسىنىڭ ئىسمى YCTR بولۇپ، بۇ سىستېما ئەرلەرنىڭ خروموسومىدا يۈز بېرىدىغان ئۆزگىچە DNA تەرتىپى تەھلىل قىلىنىدىكەن. بۇ ئۇسۇل ئارقىلىق پۈتكۈل رايوننىڭ DNA خەرىتىسىنىڭ پەقەت ئەرلەردىن توپلانغان DNA ئارقىلىق قۇرغىلى بولىدىكەن. خىتاي دائىرىلىرى ئىرسىيەت سانلىق مەلۇماتلىرىنى ئىشلىتىپ، بارلىق ئەرلەرنى دېگۈدەك نازارەت قىلالايدىكەن ۋە كونترول قىلالايدىكەن. ئائىلىدىكى بىر ئادەم قانۇنسىز ئىدىيەدە بولغان دەپ قارالسىلا، ئۇنىڭ ئائىلىسى ۋە يىراق تۇغقانلىرى چېتىلىپ قالىدىكەن. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى نەنسى پېلوسى ئامېرىكا پىرېزىدېنتى ترامپنىڭ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنىنىڭ ئىجراسىنى ۋاقتىنچە كېچىكتۈرۈش ھەققىدىكى سۆزلىرىگە نارازىلىق بىلدۈردى. پېلوسى باياناتىدا مۇنداق دېدى: ئەگەر ئامېرىكا سودا ئەندىشىسى بىلەن خىتايدىكى كىشىلىك ھوقۇق ھەققىدە سۆزلىمىسە، ئۇنداقتا بىز دۇنيانىڭ ھەرقانداق يېرىدە كىشىلىك ھوقۇق ھەققىدە سۆزلەش نۇقتىسىدا ئەخلاقىي ئەۋزەللىكىمىزنى يوقىتىمىز. پېلوسى تىلغا ئېلىنغان ئۇسۇلنىڭ قوبۇل قىلغىلى بولمايدىغانلىقىنى تەكىتلەپ، سودا كېلىشىمى ئىمزالاش ئۈچۈن دەۋرىمىزدىكى ئەڭ ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە يول قويۇش كىشىنى ھەيران قالدۇرىدۇ، دېدى. ئامېرىكا تور تاراتقۇسى ئاكسىيون دۈشەنبە كۈنى ئامېرىكا پىرېزىدېنتى ترامپ بىلەن ئۆتكۈزگەن زىيارەتنىڭ مەزمۇنىنى ئېلان قىلغان. ترامپتىن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنىغا ئاساسەن ئۇيغۇرلارنى باستۇرۇشقا قاتناشقان خىتاي ئەمەلدارلىرىغا جازا يۈرگۈزۈش-يۈرگۈزمەسلىك ھەققىدە سورالغاندا، ئۇ ۋاقتىنچە جازا يۈرگۈزمەيدىغانلىقىنى ئېيتقان. ئۇ ئۆزىنىڭ خىتاي بىلەن 250 مىليارد دوللارلىق سودا كېلىشىمى ئۈستىدە سۆھبەتلىشىۋاتقانلىقىنى تەكىتلەپ، مېنىڭ خىتايدىن باج ئېلىشىم ھەرقانداق ئېمبارگودىن تېخىمۇ يامان، دېگەن. ھىندىستان بىلەن خىتاينىڭ ھەربىي دەرىجىلىك ئۇچرىشىشىدا ئىككى دۆلەتنىڭ تالاش-تارتىش بولۇۋاتقان رايوندىن ئەسكەر چېكىندۈرۈشكە قوشۇلغانلىقى خەۋەر قىلىندى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن مۇخبىرلارغا قىلغان سۆزىدە، ئىككى تەرەپنىڭ چېگرانى كونترول قىلىش مەسىلىسىدە ئوچۇق ۋە چوڭقۇر پىكىر ئالماشتۇرغانلىقىنى، ھىندىستان بىلەن خىتاينىڭ زۆرۈر تەدبىرلەرنى قوللىنىپ ۋەزىيەتنى پەسەيتىشكە قوشۇلغانلىقىنى ئېيتتى. ھىندىستان ئارمىيىسى ئېلان قىلغان باياناتتا، لاداخنىڭ مولدو رايونىدىكى قوماندانلار سەۋىيەسىدىكى سۆھبەتنىڭ سەمىمىي، ئىجابىي ۋە قۇرۇلۇش خاراكتېرلىك ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. باياناتتا ئەسكەرلەرنىڭ چېكىندۈرۈشتە ئۆزئارا ئورتاق تونۇش ھاسىل قىلغانلىقى كۆرسىتىلگەن. ئامېرىكا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشىگە ئىرانغا قاراتقان خەلقئارا قورال ئېمبارگوسىنىڭ يېڭىلىنىشىنى تەلەپ قىلىنغان بىر قارار لايىھەسى سۇندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشىنىڭ ئىرانغا 13 يىل يۈرگۈزگەن قورال ئېمبارگوسى 2015-يىلى ئىمزالانغان يادرو كېلىشىمىگە ئاساسەن بۇ يىل ئۆكتەبىردە ئاخىرلىشىدۇ. خەلقئارا ئېمبارگوسىنىڭ يېڭىلىنىشىنى ئۈمىد قىلىدىغان ئامېرىكا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشىگە سۇنۇلغان يېڭى قارار لايىھەسىدە ئىرانغا قورال ۋە مۇناسىۋەتلىك ماتېرىياللارنى سېتىش، تەمىنلەش ۋە يۆتكەشنى چەكلەشنى تەلەپ قىلدى. بۇ قانۇن لايىھەسىدە يەنە ئىرانغا بارىدىغان پاراخوتلاردا ماتېرىياللارنى چەكلىگەن دۆلەتلەرنىڭ مۇۋاپىق ئاساسى بولسىلا تەكشۈرۈش تەلەپ قىلىنغان. ئىجتىمائىي تاراتقۇ سۇپىسى بولغان تىۋىتتېر ئامېرىكا پىرېزىدېنتى ترامپنىڭ ۋاشىنگتوندىكى نامايىشىغا قارىتا ئېلان قىلغان تىۋىتىغا ناچار ھەرىكەت خەتكۈچىنى قوشۇپ، ھەمبەھىرلىنىشنى چەكلىدى. تۈنۈگۈن كەچتە ترامپ ئاقساراينىڭ ئالدىدىكى لافايت باغچىسى ئىچىدىكى سابىق پىرېزىدېنت ئاندرو جېكسوننىڭ ھەيكىلىنى چېقىشقا ئۇرۇنغان ۋە بۇ رايوندا ئاپتونوم رايون قۇرماقچى بولغان بىر تۈركۈم نامايىشچىلارغا ئىنكاس قايتۇرغان. ئۇ، مەن سىلەرنىڭ پىرېزىدېنتىڭلار بولىدىكەنمەن، ۋاشىنگتوندا ھەرگىزمۇ ئاپتونوم رايون بولمايدۇ. ئەگەر ئۇلار شۇنداق قىلماقچى بولسا، ئۇلارغا كۈچلۈك كۈچ بىلەن جاۋاب قايتۇرۇلىدۇ، دېگەن.